اچھا جی، ہݨ ݙاݙے دے سلام بھر گھدن۔ ہݨ ونڄ تے اپݨے ݙاݙے ابے دی مزار تے ویندے ہیں، قبر تے۔ میرے نانے ابے ہوݨی ہن، انہیں دی مزار تے ہی ویندے ہیں۔ ٻئے وی سارے رشتہ دار ستے پن، میری بھیݨ ہک ستی پئی ہے، سارے سڄݨ ستے پن۔ مولا انہاں ساریاں کوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم قائم آل محمد۔ ݙیکھو مردیاں دا قبرستان، مردیاں دی دنیا، ہک ݙینہہ وسدے ہن سارے۔ اڄ ݙیکھو کتھ ہن۔ مولا انہاں کوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اچھا، میں ہݨ انہاں تے فاتحہ ݙے گھناں۔ انہاں قبراں تے ساݙے سارے سکے ہن، رشتہ دار اتھاں ستے پن، انہاں ساریاں دے قبراں تے میں فاتحہ ݙے گھناں تے پھر ملدے ہیں۔ اچھا جی دوستو، انہیں ساریاں کولوں اساں ہر قبر تے فاتحہ وی پڑھیے سے تے سلام وی بھریے سے ساریاں قبراں دے۔ تے ہݨ اتھوں کر ویندے پئے ہیں۔ ساݙا قبرستان تساں ݙیکھ سڳدے ہو، بڑا ہی خوبصورت ہے، بڑا ہی خوبصورت ہے، خوش نما ہے ساݙا قبرستان، خوش نما ہے ساݙا قبرستان۔ اتھاں کر علم پاک لینے تے او جیڑھا ہݨ اتوں ضعیف تھی چکا ہے، تے ہݨ اتھاں کر ٻیا علم پاک لیسن شاید۔ السلام علیک غازی عباس، ساݙا سلام ہووی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں گھر، اتھوں کر ونڄ تے پیسے چینے ہیں تے او آن لائن کم کرینے ہیں۔ چاچا اپݨے کوں نال لینا، ملتان وینے ہیں، او آن لائن کم ہی کرینے ہیں۔ ٹھیک ہے دوستو۔ جی میں ہݨ آیا وداں اپݨے گاؤں دے وچ، کݨکاں فل تیار تھیوݨ والیاں ہن۔ اے تساں ݙیکھ سڳدے وے، اے ساݙا ولیج ہے، بڑا ہی کمال ہے، بڑا ہی خوبصورت ہے، فٹ فاٹ ہے۔ اے تساں ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو۔ اتھاں آ کے میرے کوں بڑا ہی مزہ آئے، بڑا ہی مزہ آئے، بڑا مزہ آئے۔ اتھاں کر آ کے میرے کوں بڑا مزہ آئے۔ بڑا خوبصورت منظر ہے، خوبصورت منظر ہے میرے گاؤں دا، تو بڑا ہی پیارا منظر ہے، بڑا پیارا منظر ہے، بڑا پیارا منظر ہے۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، اوئے دھندلا کیوں تھی ڳئے اوئے کیمرہ؟ اے تساں ݙیکھ سڳدے وے، بڑا ہی خوبصورت منظر ہے، بڑا ہی خوبصورت، بڑا خوبصورت منظر ہے، بڑا خوبصورت منظر ہے جی۔ Welcome back.